اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا يا الله من خزي الدنيا وعذاب الآخرة. توفني مسلما والحقني بالصالحين. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعداد كل معلوم لك. الله يا أرحم الراحمين المولى أمراض الشرب والهدي أشنار مدينة دربار السالة بول سيدو. آمين اللهم الله أمراض تمام زندگی رخطا خسری معاف فرید. آمين الله أمراض رضا خير قبول منزل فرما. آمين أمراض سهری قبول منزل فرما. آمين اللهم آمين مرمندر کی حاجت ہے جنور سن حاجت قبول منزل فرما. اے ذریعت تنور خمدن تمام مردگان اقلر معاف فریدو. رمضان মাসের উসিলায় রাত দরজাত্রে বুলন্দ করে দেই আল্লাহ। আমরা হাজিরান রে মাফ করে দাও, আমরা হাজিরান মাইয়ারে মাফ করে দাও, জিন্দেগি করে হায়াত তৈয়বা তাওয়িলা দান করে দাও। আমিন। এই ঘরের মধ্যে তোমার খাস রহমত নাযিল ফরমাও ইয়া আল্লাহ। হাসবুনাল্লাহু ওয়া নি'মাল ওয়াকিল, নি'মাল মাওলা ওয়া নি'মান নাসীর।